ٻڌو ته ها. توهان جي دوست جي ڌيء جو رشتو هليو. ها هليو نه. پوء ڇا ڳالهائڻ ٿيو؟ اري ڇا ڳالهائڻ ٿيو. لڳي ٿو ڪم بڻجندو نه. ڇو؟ بس اتان سامهون واري جيڪا پارٽي آهي ان جو ڇوڪرو جيڪو آهي اهو سڀ گٽس ڳولي ٿو پيو. ڇوڪريء ۾ سڀ مطلب گڻ هجڻا کپن. مون کي هڪڙي ڳالهه سمجهه ۾ نٿي اچي. ها. ڀئي ماڻهو چوندا آهن ڇوڪرو ڇوڪري برابر ٿي ويا آهن. ها. ڪنڌي سان ڪنڌي ملائي هلن. ها. ته پوء اڄ به ته ڪاٿي ڪاٿي ڇوڪريون پوئتي ئي آهن. ڇو؟ ڇو ڪي ڇا آهي ڇوڪري وارن کي ته ڇوڪريء ۾ سڀ گڻ کپن. جيئن ڀائي هوء شالين هجي، گهر جي ڪم ۾ دڪش هجي، ماء پيء جي آگيا ۾ هلي. ليڪن ڇوڪري به ته ڇوڪري ۾ سڀ ڪجهه ڏسندي نه. ها ڇوڪرو چاهي ٿو ڀئي سڀ ڪجهه ملي. ها. پوء ڇا آهي هاڻي ڇوڪري جو ايترو ته حق آهي نه ڇو ته هاڻي جيڏي مهل مائٽي هلي ٿي تيڏي مهل هو هلائي وٺي پنهنجي. باقي ته سڄي عمر ان کي لتون ئي کائڻيون آهن پنهنجي توهان کي ان ۾ به مستي ٿي ٿئي مان پڇيومانو. نه اها ته صحيح ڳالهه آهي نه پهرين شروع شروع ۾ اسان گهڻو ئي رعب رکون ٿا پوء ته توهان جي ٿي هلي نه بابا اسان کي هلي ٿي ڇوڪرن جي پوء ته ان کي سڄي عمر بس جورو جو غلام ٺهي ڪري هلڻو آهي ٺيڪ آهي جيا اهي سڀ ٿيندو رهندو ڪوشش ته ڪري وٺي ڪوشش ڪرڻ پنهنجو پنهنجو فرض آهي ليڪن هاڻي اسان ففٽي پلس ٿيا آهيون ته ففٽي پلس کان پوء هڪ جيون ڪروٽ ٿو وٺي پيو جيون ۾ ڏاڍو بدلاء ٿو اچي پيو ڇو ته اسان جي اها جواني رهي نه ته ڇا ڪجهه ته ميسيج هجڻو کپي نه. ڀائي ففٽي پلس ۾ ته اهو سوچڻو ئي کپي ڪي هاڻي جيڪي به ڏينهن اسان کي ملن ٿا خوب کاڌوسين خوب پاتوسين خوب گهمياسين هاڻي جيڪي به ڏينهن ملن ٿا اسان کي سرپرائز آهن. ها بونس آ سائين. ها بونس آ پرماتما بونس ته ان ۾ اتار چڙهاء شرير تي به ايندو جيون ۾ به ايندو پر ليڪن شڪايت نه ڪري ڀڳوان کي پريئر ڪري هميشه واه سائين واه واه سائين واه ڪندا هلنداسين ته سفر ڏاڍو سٺو ڪٽجندو. صحيح ڳالهه ٿي ها ڏاڍو مست گيت اٿو هڪڙو ٻڌايانو؟ ها ٻڌايو. تم ڀي چلو هم ڀي چلي چلتي رهي زندگي نا زمين منزل نا آسمان پلتي رهي زندگي تم ڀي چلو هم ڀي چلي چلتي رهي زندگي. واه ڇا گيت ٻڌايو اٿو جيا. هڪڙي ڳالهه ٻي به آ ماڻهوء کي پنهنجي عمر جي ڪائونٽنگ نه ڪرڻي کپي ڪي مان 50 جو ٿيو آهيان ڪي 60 جو ٿيو آهيان ڪي 70 جو ٿيو آهيان. ٻارن سان ٻار ٿي وڃي جوانن سان جوان ٿي وڃي. ها توهان هڪ ڳالهه ڏاڍي بڙيا ٻڌائي آ شڪايتون گهٽ ڪري پنهنجيون. جنهن ماڻهوء جي اندر شڪايتون گهٽجي ويون سمجهه ان جو جيون پار ٿي ويندو سڀ ان سان خوش ٿيندا آهن. ڀڳوان به جيڪو آهي نه اهو به شڪايت واري يا سڄو ڏينهن گهر گهر واري ماڻهو سان ناراض رهندو آهي ها نه ته ڏاڍو بڙيا توهان ٻڌايو. جئي جهوليلال.